اے سئیں مچھی لڳ ڳئی ہے وے۔ اے سئیں کیڑھی مچھی ہے سئیں؟ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ اساں ہیں ٹائم تساں اے ٻیٹھے ہیں، کیا ناں ہے سئیں اپݨا، کیڑھی جا؟ الحمد پمپ۔ الحمد پمپ دے نال جیڑھا گھٹ لڳا پیا ہا، تے میں اے سوچیم جو میری جیڑھی سنگت ہے، میرے جیڑھے ویور ہن، میرے جیڑھے سرائیکی بھرا ہن، کیونکہ میں سرائیکی ولاگ بݨینداں، کیونکہ میں سرائیکی زبان دے وچ ولاگ بݨینداں، کیونکہ جیڑھے میرے سرائیکی بھرا ہن، او اپݨی مٹھی ٻولی دا ولاگ سݨن اور اپݨی مٹھی زبان کوں میں ترجیح ݙینداں، کیونکہ میں اردو وچ ولاگ کݙاہیں کائنی بݨیندا، میں اکثر سرائیکی وچ ولاگ بݨینداں، کیونکہ میکوں سرائیکی زبان ݙاڈھی پیاری ہے۔ اڄ میرے دل کیتے، میں کہ اونویں تاں ڳئے ٻیٹھے ہیں مچھی مارݨ، میں کہ ہک ولاگ تھی ونڄے تے سنگت کوں ݙکھاؤں بھئی مچھی کیویں لڳی پئی ہوندی ہے، کیویں کنڈیاں سٹینجن تے کیویں کیا ناں ہے سئیں گھٹ لڳا پئے جیڑھا نی پیا پوریندا۔ سرکار جیڑھا نا پور پور تھکی کھڑی ہے، کم از کم 15 ݙینہہ مٹی سٹیندے رہ ڳئن اتھ کر۔ ہݨ سرکے لئی کھڑی ہے، 15 ݙینہہ مٹی سٹیندے رہ ڳئن، 15 ݙینہہ روڑے سٹیندے رہ ڳئن، ریت سٹیندے رہ ڳئن، کیری سٹیندے رہ ڳئن۔ او خود اتھائیں کر گم تھی ویندی رہ ڳئی ہے، انہیں کوں سمجھ نہ آندی ہے بھئی کیݙے ویندی پئی ہے۔ ٹھیکیدار صاحب جیڑھے ہن، ایں تھی ذری مینوں سوجھلا آوݨ ݙے۔ ٹھیکیدار صاحب جیڑھے ہن، ٹھیکیدار صاحب نے آکھیا، یار ٹھیکہ تہاکوں پنا، ہر شے تہاکوں پنی، میرے جیڑھا خرچہ تھیا پئے ݙے ݙیو، تے تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے۔ اے جیڑھا کجھ روڑا ہے، جیڑھا کجھ پتھر ہے، جیڑھا کجھ کیری ہے، پتہ نہیں کیڑھی یار ویندی پئی ہے۔ ہاں، واقعی۔ اخیر سئیں انہیں کیا کم کیتے، سرکے لا ݙتن، اپݨے آکھو شودے ہمت ہار ڳئی ہے سرکار۔ ہمت ہارݨ دے بعد ایݙو بن بݨا ݙتے نے، جتھوں کہ روز ٹرک پھس کھڑدن، کلٹی تھی پمدن تے پلے داریں دی روزی کھلی پئی ہے۔ بالکل۔ تہاݙی زندگی دی خیر ہووے، پاݨی اتنا جھکا ہے جیندی کوئی انتہا کائنی، کوئی ݙر کنوں وی پاݨی اچ پاندھا کائنی، اے پاݨی ݙیکھ سڳدے وے۔ پر او سی پیک دی جیڑھی پل ترٹی کھڑی ہے، نیو بڑی ہے ماشاءاللہ، کتی درے بݨ ڳئن؟ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، اٹھ۔ اٹھ درے ایویں آکھو چائنا آلی پل دے بݨا ݙتے نے، تاکہ اتھوں گر جیڑھا پاݨی آوے ونڄے، بہادر پور کوں ویندے دیر نہ لڳے۔ بہادر پور منٹ اچ ٻݙیا ونڄے۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیکھو اتھ گر جوان کنڈیاں لئی ٻیٹھے نے۔ اے مولوی صاحب دا نیو کنٹینٹ ہے، شفیق 333 ایندے یوٹیوب چینل دا ناں ہے۔ تے میرے فیس بک والے ویور بھرا دے یوٹیوب چینل تے ضرور ویسن۔ انہیں دا 8000 کجھ ہی آکھو سبسکرائب تھی چکے تے ہݨ ایندے ویوز آوݨ دی دیر ہے۔ بالکل۔ میرا وی 1000 سبسکرائب پورا تھی ڳئے، لیکن ویوز جیڑھے نا میرے بالکل ڈھہ ڳئے ہن، کیونکہ میرا اکاؤنٹ بینڈ تھی ڳیا۔ ہݨ انشاءاللہ ولا جیڑھا نا اساں واچ ٹائم پورا کرݨ دے چکر اچ ایویں جتے ودے ہیں۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیکھو اتھ کتی کنڈے لڳے پن، ہک کنڈی لڳی پئی ہے، مچھی وٹھے وے؟ ہک داݨا آئے سئیں۔ ہک داݨا آئے؟ جی ہاں۔ ہک کنڈی اے لڳی پئی ہے وے، ݙو کنڈیاں چاچا جوان سگریٹ بکھائی ٻیٹھے، لئی وی ٻیٹھے۔ اے چاچے the interview کرو ذری، اڳاں ونڄ۔ چاچا انٹرویو ݙیسو؟ ہاں، ہاں۔ ہاں، جوان میکوں پراݨا لڳدے۔ چاچا کیا صورت حال ہے؟ چوکھیاں مچھیاں لڳین؟ ایݙو، ایݙو، چہرہ ایݙو صاف ہے۔ ہیں چاچا، چوکھیاں مچھیاں لڳین ماشاءاللہ۔ ڈمبرا لڳے۔ ڈمبرا لڳے؟ 2.5 کلو دا۔ 2.5 کلو دا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھ کر کے ٹھیکیداری نظام تاں کائنی؟ کوئی کائنی۔ اپݨی مرضی تے آؤ۔ آپ ٹھیکیدار ہیں۔ وݙی حیاتی۔ ماشاءاللہ، مچھ تاں شیریں والی ہے۔ اچھا، مچھ کوں ذری تا ݙیو، ہاں، چلو پتہ لڳے منافقیں کوں۔ ہاں۔ وݙی حیاتی۔ وݙی۔ ݙٹھے وے تساں مچھ کوں تا ݙتے وے، سجھی کنی کر ڳئے، ایہو جھاڑی کنی کر ڳئے۔ جھاڑی کنی کر ڳئے۔ اے ہوندن جوانیں دے تݙوں۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے، ݙیکھ سڳدے وے، ایں دریا دے تلے زمین میکوں لڳدے کشا کائنی۔ اے بن زمین دے لاتھے وے تھیا پاݨی۔ ایویں آکھو تلے شاہی بڑ ڳئی ہے تے پاݨی جیوں جیوں ودھݨ پئے ویندے۔ ݙیکھو جیڑھا ٹریکٹر ویندا پئے، ݙاڈھا زور لئی ویندے، ایندا کوئی پتہ کائنی اڳوں تے کھڑ وی سڳدے وے۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیکھو اے جیڑھے گیس لائن والی پیپ ہے، اے پیپ ہن، اس کے لڑکے پن تلے پاݨی ڈھٹھے پن۔ کیونکہ اس کے ذریعے ہک لائن پھٹݨ پئی ہے، پچھوں بند کر ݙتا نے، will new line اس کے لئی آنے۔ اے جیڑھی لائن ہے، اے پٹ تے، جیڑھے ویلے سیلاب ݙاڈھا ہا، اوں ٹائم اے لائن پٹ تے، اے چائنا والے روڈ دے اُتے رکھ ݙتا ہانے۔ ولا جیویں سیلاب لتھا ہا، او روڈ بݨایا ہانے تے ولا اے لائن تلے ولا جوائن کر ݙتا۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ مولوی صاحب کول ہیں ٹائم کجھ پچھݨا چاہندے ہیں، مولوی صاحب کیا آکھݨا چاہسن؟ مولوی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ بس سئیں، صورت حال ایویں ہے۔ جی ہاں۔ روڈ نہ بݨݨ دی وجہ توں بندے ٻہوں پریشان ہن شودے۔ جی ہاں۔ کہیں ویلے گݙی پھسی کھڑی ہے، کہیں ویلے رشکہ پھسیا کھڑے، کہیں ویلے سائیکل موٹر ڈھٹھے پن۔ ہاں۔ ٻہوں شودے دا نقصان تھیندا پئے۔ جی۔ لہذا حکومت کنے اپیل ہے کہ جلدی جلدی اے روڈ بݨایا ونڄے تاکہ لوگیں واسطے آسانی تھیوے۔ جی۔ اے ہن سئیں قاری صاحب ساݙے مدرسے دے، ماشاءاللہ انہیں کول 300 ٻال پڑھدے تے تہاݙی زندگی دی خیر ہووے۔ ساݙے فنی قاری صاحب ہن، انہیں دے یوٹیوب چینل کوں ضرور تساں انہیں دے وزٹ ضرور کرݨے تے میݙے آکھے تے سبسکرائب وی ضرور کرݨے تے باقی او جیڑھا بیل والا بٹن ہوندے نا، گھنٹی والا، اوکوں وی دباوݨے تاکہ مولوی صاحب دی آوݨ والی جو وی ویڈیو ہووے فنی تساں تک پڄے۔ تے باقی سنگت میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، کمال محبتاں ہوسن۔ تے میݙے نال ریہے کرو یار، میݙا واچ ٹائم نی پیا پورا تھیندا، میݙا واچ ٹائم پورا کریسو تہاݙیاں محبتاں ہوسن۔ جیڑھا بھرا میݙا واچ ٹائم پورا کریسی، انشاءاللہ جیڑھے میݙا واچ ٹائم پورا تھیسی، میں پارٹی کریساں، ساری سنگت کوں سݙیساں۔ تے جیڑھا میݙے نال مونڈھے ݙیسن، مونڈھے ݙتی کھڑن، انہیں کوں میں انشاءاللہ جیڑھا نا، اوندے واسطے کیا ہوسی؟ جان قربان۔ انہیں واسطے جان قربان کر ݙیسوں۔ تے باقی سنگت، میݙے فیس بک پیج والے وی محبتاں ونڈیسو، میݙے نال رہسو، چساں چیسو، سرائیکی زبان کوں اڳتوں شیئر وی کریسو اور میݙے فیس بک پیج کوں فالو وی کریسو، کمنٹ وی کریسو۔ تے اے میݙے بھرا دا جیڑھا اکاؤنٹ ہے 333، او، اے تاں ہٹ ڳئے تے کھڑو، میں کیویں وئی کوں اتے تلے کر آیا تھی ہوئی۔ ٹھیک ہے؟ کیا تھیس؟ آویسی، پچھاں آویسی۔ اے ذری او گھمدا کھڑے کھاتا۔ اے کھاتا گھمدا کھڑے وے۔ اے تاں کجھ ڈھیر لیٹ کر ڳئے واحد پھری۔ تھوڑا ٻیا ماحول تو ݙکھا۔ سݨے وے، تاں ݙیکھو جوانے دے اس کے ساندر لاتھن تھے، وݙی حیاتی۔ اس کے ڳوٹے لاتھن تھے، تے ہݨ اے مچھی کے جو پھر کے تو مچھی دا شکار ہی ݙیندے۔ خیال کرے، اے کونی جیڑھی ٻدھی کھڑے وے، میکوں تاں بے ایہو۔ اچھا، اے قاری صاحب تے جیڑھا نا، آ کے وے ایہو۔ کھڑو میں آپ ایہو کراں چا۔ ہاں، اے ݙٹھے وے۔ اے کیا ناں سی؟ ݙیکھ سڳدے وے اٹھی قاری صاحب دی، شفیق 333۔ اے میݙا بھرا ہے، شودا مسجد امام ہے۔ شودے کوں یار سبسکرائب کر گھدا کرو یار۔ شودا غریب آدمی ہے، نکے نکے ٻال ہن، ٻال پڑھیندے، سارا ݙینہہ دماغ کھپیندے، شام کوں ٻالیں واسطے مچھی مارݨ آویندے اتھاں کے۔ تے یار جوان نال محبتاں ونڈو، چساں چاؤ، تے مولوی صاحب دی تلاوت وی سݨو تے ساݙے ولاگ وی ݙیکھو تے محبتاں ونڈو یار، سرائیکی زبان کوں شیئر کرو۔ تے باقی میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙے محبتاں ہوسن۔ تے باقی میݙے اے سئیں مچھی لڳ ڳئی ہے وے۔ اے سئیں کیڑھی مچھی ہے سئیں؟ اے ملی مچھی۔ ملی مچھی ہے؟ واہ بھئی واہ۔ اے سئیں مچھی جوان وٹھی کھڑے، اڄاں ساہ کڈھیندی نہیں پئی۔ ہݨ تاں پکڑی آ رہی۔ ہاں ہاں۔ ݙیکھو سئیں ملی مچھی ہے، جوان اڄ ملی مچھی کوں ریلا ݙیسی۔ واہ بھئی واہ۔ چلو فتح تھی ڳئی ہے۔ مولوی کوں حالی فتح نہیں پئی تھیندی۔ اللہ سئیں مولوی صاحب کوں فتح تھی ونڄے۔ ہاں یار، محنت سیج دا ٻیٹھے ہیں۔ اے سئیں کنڈا کڈھیندا پئے شودا۔ صحیح ہے۔ آخر سئیں ساہ جو نکلدا پئے۔ واہ بھئی واہ۔ بس بس کرو۔ واہ بھئی واہ۔ وݙی حیاتی۔ ݙیکھ سڳدے وے سئیں مچھی کوں کیویں وٹھے سی تے کیویں گھوگھا ݙتی کھڑے تے کیویں اوندا ساہ پیا کڈھیندے۔ اے ہوندن جوانیں دے ایہو، کیا ہوندن؟ کرنٹ۔ ہاں۔ اے ہوندن جوانیں دے کرنٹ، وݙی حیاتی۔ اے ہݨ ساندر کڈھیندا پئے وچوں، ساندر جیڑھا نا ایہو کریسی۔ ٻال کھلیندے پن، وݙی حیاتی۔ چلو، ایکوں ہݨ ولے پیک کریسو؟ صحیح ہے۔ ݙیکھو ماشاءاللہ، اے چاچے نے کیا ہی شکار کیتے ہیں۔ اے وݙیاں لا یاد میں شیر دا شکار کرنا۔ او، ولا پھتک رہی ہے۔ ولا پھتکدی پئی ہے۔ واہ بھئی واہ۔ اے شاپر کوں نہ بھڄائی رکھے، خیال کریں۔ او، او، صحیح ہے۔ اوکے کر۔ تے اے ہا سئیں ساݙا اڄ دا ولاگ، باقی ساݙے ولاگ دے نال رہسو۔ باقی السلام علیکم۔